الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، جیویں کہ ساݙا تہاݙے نال ڈیلی دا وعدہ ہوندا ہے کہ اساں کہیں نہ کہیں اہم شخصیات دے نال تہاݙی ملاقات کرویندے ہیں۔ سرائیکی وسیب دا ایک بہت خوبصورت آرٹسٹ، ایک خوبصورت شخصیت، ایک خوبصورت ڈائریکٹر۔ میں ایویں کیوں نہ آکھاں کہ سرائیکی وسیب دے جݙݨ فلماں دا بہت سارا عروج ہئی، ٹیلی فلماں، ٹیلی ڈرامے کوں ݙٹھے ویندے ہن، اوں ٹائم ایک ابھردا ہویا نام منظر عام تے آیا، میر اسلم حیات صاحب، جنہاں دی بڑی مشہور زمانہ فلم ہوئی روہی دی راݨی۔ روہی دی راݨی دے وچ آپ نے ایز اے ہیرو کم کیتا، اوں توں بعد آپ نے ایز اے ڈائریکٹر بھی کم کیتا، ایز اے رائٹر بھی کم کیتا، اور ول سرائیکی، اردو، پنجابی، کافی ساری زباناں دے وچ آپ نے کم کیتا۔ تاں میں ایں ٹائم موجود ہاں جناب، سرائیکی وسیب دا بڑا خوبصورت شہر ہے خان پور کٹورہ، اور خان پور دے وچ جناب میرے نال میر اسلم حیات صاحب موجود ہیں۔ آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ ایکٹنگ دا جیڑھا سفر ہے، او کتھوں شروع تھیا، کیویں شروع تھیا، اور کیا کیا مشکلات تساں اپݨے ایں سفر وچ ݙٹھی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب توں پہلے تاں میں آپ دا شکریہ ادا کریندا رضوان احمد صاحب، تے ول تہاݙے ایں خوبصورت چینل جھوک ایچ ڈی ٹی وی دا، کہ جن دے پلیٹ فارم توں میں اپݨے ویورز نال کجھ ڳالھ مہاڑ کر سکساں۔ ٻیا سݨاؤ، ٹھیک ہے ٻیا؟ جی، اللہ دا احسان، شکر تے الحمدللہ۔ اچھا، میر اسلم حیات صاحب، اے ݙسیسو کہ اکثر توں اساں بہت سارے پاکستان دے فنکاراں دی، آرٹسٹاں دیاں گفتگو سݨدے ہیں، انٹرویوز ݙیہدے ہیں، تاں بہت سارے فنکار او ہن جنہاں دا آکھݨا اے ہوندا کہ سکول لائف دے وچ اساں مطلب ڈرامے وچ کم کریندے ہاسے، یا مطلب سکول کوں ضرور ایڈ رکھیندے ہن ایکٹنگ دے حوالے دے نال۔ تاں جناب کوں اے کیویں جنون پیدا تھیا ایکٹنگ دا، اور کیویں تساں ایں شوبز والی سائیڈ تے آئے، کیویں ݙیہدے وے ایکوں؟ جی ہاں، جیڑھے وی اگر اے آہدن کہ بھئی سکول لائف توں ہی اساں اپݨی ایں ایکٹنگ دا یا سنگنگ دا آغاز کیتا، تاں او غلط کائنی آہدے۔ اصل وچ والدین دی تربیت توں بعد جیڑھی تربیت گاہ ہوندی ہے، او ہوندی ہے سکول۔ یعنی سکول او ہے کہ جتھاں تہاکوں اپݨی صلاحیت کوں اجاگر کرݨ دا بھرپور موقع ملدے۔ تے اے ڳالھ ایویں ہے کہ میں بچپن دے وچ جیں ٹائم سکول پڑھدا ہاں، تے ہوں ٹائم صدر ضیاء صاحب ساݙے علاقے دے وچ آئے، غالباً جیڑھے ݙینہہ انہاں دا جہاز کریش تھیا ہئی، تے اوں توں کجھ عرصہ پہلے جیڑھا ہے ساݙے ماسٹر صاحب نے ساکوں آکھیا جو سئیں، اے ݙسو کہ کیڑھا ٻال کیا کر سڳدے؟ تاں تقریباً ٻال جیڑھے ہن او خاموش تھی ڳئے، میں ہتھ اتے کھڑا کر ݙتا۔ میں کہیا سئیں میں ڳاوݨ آکھساں۔ انہیں آکھیا واہ واہ، سݨا۔ خیر، میں اوں ٹائم میکوں یاد آ کھڑی ݙیندیاں سنیہڑا انہاں لوکاں کوں۔ اپݨی توتلی زبان نال۔ ہاں، اللہ آن وساوے ساݙیاں جھوکاں کوں۔ انہاں کوں بڑا پسند ہے، انہیں آکھیا ٹھیک ہے سئیں، اے توں آکھیں۔ تاں ایویں ہوندے، اے ٹیلنٹ تہاݙے اندر جیڑھا ہے بچپن توں ہوندے، فنکار بݨایا کائنی ویندا، فنکار پیدائشی ہوندے، چاہے او آرٹسٹ ہووے، شاعر ہووے، سنگر ہووے، اے قدرتی چیزاں ہن پیاں۔ پہلا کیڑھا تہاݙا مطلب ڈرامہ ہئی، فلم ہئی، یا پہلے توں پہلا پہلا کیڑھا ایسا تہاݙا کم ہئی جنہیں تہاݙا اتنا سارا سفر دے وچ تہاݙے نال نال یاداں وی رہیاں اور تہاݙی جڑت دا ثبوت بݨا؟ جی ہاں، ایویں ہے کہ میرا پہلا اسٹیج ڈرامہ ہا 2001 وچ۔ او ایویں تھیا کہ ساݙے ہک دوست ہن، بھائی ہن، نذیر احمد بھٹی صاحب، ڈائریکٹر ہن، ایکٹر، رائٹر ہن۔ او ہک اسٹیج ڈرامہ کریندے پئے ہن، برداشت دی حد۔ تے انہاں نے میکوں سݙیا کراچی آرٹس کونسل دے وچ، جو سئیں ساݙے ڈرامے دی ریہرسل ہے تے تساں تشریف گھنو ݙیکھو۔ میں ریہرسل ݙیکھݨ کیتے ڳیوم، اتھاں میݙی ملاقات تھی اوں ڈرامے دے ڈائریکٹر ہن راشد میر صاحب۔ راشد میر صاحب کہیں تعارف دے محتاج کائنا ہن۔ انہاں دیاں silver jubilee, golden jubilee, block buster فلماں ہن، لاکھوں میں ایک، دامن اور چنگاری، نادان اور انصاف اور قانون، ٻہوں وݙیاں وݙیاں فلماں ہن۔ تے میں جݙاں انہاں کوں ݙٹھا، میں کہیا، یار، اے تاں سارے ٻہوں سینئر آرٹسٹ ہن۔ میں ونڄ انہاں کوں باادب طریقے نال تے ملیوم۔ ٻہہ ڳیوسے، ریہرسل شروع تھی تے انہاں آکھیا، یار، فلاں کریکٹر جیڑھا نا، اے ایں بندے کنوں کراؤ۔ انہیں آکھیا، سئیں، آرٹسٹ کائنی۔ میں انہاں نے پچھا، ہاں سئیں، تہاکوں شوق ہے؟ میں کہیا، شوق تاں ہر کہیں کوں ہوندے، لیکن اے کہ میں اداکاری میکوں کائنی امدی۔ انہیں آکھیا، او تہاکوں اساں سکھیسوں، صرف تساں حامی بھر گھنو کہ تساں کرݨا ہے۔ میں کہیا میں کریساں۔ بس او ڄہاڑا اسیں ول ٻیا ڳیا۔ اچھا، ہک اتنے وݙے پلیٹ فارم کراچی جیسے، مطلب شہر توں تہاݙے آرٹ دے نال تہاݙا آغاز تھیا، اور کراچی آرٹ کونسل، میں سمجھدا کہ اتھاں کم کرنا کوئی معمولی ڳالھ کائنی، کیونکہ اگر اساں پاکستان دے اگر آرٹ دی ڳالھ کرینے، ایکٹ دی ڳالھ کرینے، تاں اتھاں منجھے ہوئے ڈائریکٹر، ایکٹر ہر ویلے، ہر ٹائم موجود ہوندے ہن، بلکہ اکیڈمیاں دی شکل وچ۔ اتنے وݙے شہر توں تساں آغاز کیتا اور سرائیکی فلماں اور سرائیکی والے پاسے مطلب کیویں آئے؟ جی، الحمدللہ، میں 2001 دے وچ باقاعدہ کراچی سٹیج توں پہلا ڈرامہ کیتا۔ اوندے وچ اے میکوں یعنی اعزاز حاصل تھیا کہ اوں ڈرامے چ جیڑھی میرے نال ہیروئن ہئی، او ہئی سونیا ملک صاحبہ۔ سونیا ملک صاحبہ نواسیٔ پٹھاݨے خان صاحب دی، جیڑھے کہ کہیں تعارف دے محتاج کائنی، ساݙے لوک فنکار، ٻہوں وݙا ناں ہن پٹھاݨے خان صاحب۔ تے او انہاں دی نواسی ہن اور انہاں دا اوں time Karachi P T V centre توں ڈرامہ چلدا پیا ہا، شام سے پہلے، عدنان جیلانی دی او ہیروئن ہن۔ تے انہاں دی ہک فلم وی لڳی کھڑی، دل ٹوٹے ٹوٹے ہو گیا، غالباً نشاط سینما تے۔ یعنی اے ترے خوبیاں جیڑھیاں ہن نا، او بڑیاں کمال تھیاں کھڑیاں ہن۔ تے میرا پہلا ڈرامہ، پہلے ڈرامے وچ میری ہیروئن سونیا ملک۔ بس اے پلس پوائنٹ میرے نال رل ڳیا۔ اللہ پاک نے میرے اتے اتنی مہربانی کیتی کہ اوں ڈرامے توں بعد میرے کوں ول اردو ڈرامے دیاں آفراں آوݨ پئے ڳیاں۔ تے میں تقریباً کوئی ہک سوپ سیریل کیتی، جیڑھی ایں ٹائم فہد مصطفیٰ خان صاحب بڑے مشہور ہن۔ فہد مصطفیٰ تے میں کٹھے پہلے سیریل وچ کم کیتا ہاسے، مل کے بچھڑا نہ کرو۔ او ٹی وی ون توں چلی ہے۔ اوندے وچ سلیم شیخ صاحب ہن، شکیل صاحب ہن، ناہید شبیر ہئی۔ اوں توں بعد ڈھیر سارے آرٹسٹ ہن، نعمان مسعود صاحب لیڈ کریندے پئے ہن اونکوں۔ تاں مقصد ہے کہ ٻہوں وݙا ڈرامہ ہا۔ اوں توں بعد میں ول کجھ کرائم سٹوریاں کیتیاں۔ ہک ماچس چلدا ہم ٹی وی تے، او کیتا۔ لیکن ضرورت ایں چیز دی کہ اساں جیں ٹائم ہک اردو میڈیا تے کھڑے ہاسے نا، اساݙے اندر ہک اے ہوندی رضوان صاحب کہ یار اساں اپݨی زبان کیتے کیا کیتا کریجے، ساݙی سرائیکی زبان کیتے کجھ ہووݨا چاہیدا ہے۔ میری ملاقات تھی، اساݙے ٻہوں وݙے ڈائریکٹر ہن، ٻہوں وݙا ناں ہا، ایم صدیق گجݨ صاحب، اللہ کوں پیارے تھی ڳئن۔ او میݙے کول آئے، نذیر بھٹی صاحب تے میرے نال انہاں نے میٹ کیتی۔ انہاں آکھیا، یار میکوں شوق ہے ہک فلم بݨاوݨ دا، تے اے سٹوری میں لکھی وداں، تساں سݨو۔ اساں او سٹوری سݨی، روٹی کھادوسے، کھل پیوسے۔ کھل پیوسے۔ تے میں صدیق گجݨ صاحب کوں آکھیا، میں کہیا، گجݨ صاحب، سٹوری تاں تہاݙی پوری ثقافت دے اتے ہے اور بڑا ایندے وچ کلچر ہے، یہ وہ سارا، تے بجٹ؟ گجݨ صاحب آکھیا سی، میرے کنے 20,000 روپیہ ہے۔ اچھا۔ اے 20,000 وی گھنو، اے سٹوری we گھنو، میرے کوں فلم بݨا ݙیو۔ اچھا۔ میں گجݨ صاحب کوں آکھیا، گجݨ صاحب، 20,000 نال کجھ وی نہیں تھیندا، اے تاں ٻہوں قلیل بجٹ ہے، اے کیویں تھیسے؟ انہیں آکھیا، یار بس میرا جنون ہے، میرے اماں ابا آہدن جے توں شادی کر، میں تاں کہنا میں پہلے فلم بݨیساں، بعد شادی کریساں۔ اچھا۔ تے خیر انہاں دی کاوش ہئی، او اتھاں رحیم یار خان آ ڳئے، اتھاں آ تے انہاں نے ساری سیٹنگ کیتی۔ میرے کوں انہاں نے فون کیتا، انہاں آکھیا، میر صاحب، ایں فلم دے وچ سانول the character ہے، ہیرو ہے، تے اے میری جیڑھی ہے نا خواہش ہے کہ تساں ایندے وچ کم کرو۔ بہرحال، میں اوں فلم وچ کم کیتا، میرے نال عائشہ خان صاحبہ ہیروئن ہن، شمو دے ناں توں۔ اللہ کریم نے اساکوں ایں فلم توں اتنی عزت عطا کیتی، اتنی عزت عطا کیتی کہ فلم کوں ریلیز تھئے جیڑھا ہے او غالباً 20، 21 سال تھی ڳئن۔ تے اڄ وی میں اگر سرائیکی وسیب دے کہیں علاقے توں ویندا پیا ہاں تاں 8 سال دا ٻال آہدے، او ݙیکھو سانول ویندا پئے وے۔ بس اے ای فلم دی کہاݨی۔ فلم وچ تہاکوں مار دھاڑ وی بڑی ساری پئی، اوندے وچ فائٹ وی بڑی ساری آئی، تساں کٹیجے وی بڑے ہو روہی دے ٹٻیاں تے۔ او مطلب، او فلم وچ کتنی مشکلات آئی جینکوں تساں ݙٹھا؟ بڑا چبھدا ہویا سوال کیتے وے تساں، اور انٹرسٹنگ we ہے۔ او ایں واسطے کہ ݙیکھو، اساݙے کنے مخصوص بجٹ ہا، ول اساں ڈیزرٹ روہی چولستان کھڑے ہاسے جتھاں ساݙے کنے پاݨی پیوݨ دا کائنا ہوندا ہا۔ اتھوں دیاں محرومیاں اساں ݙیکھ تے، ایسے اساکوں پتہ ہے کہ روہی چولستان دے وچ کتنی محرومی ہے۔ تے اے تھیندا ہا کہ کئی دفعہ فائٹ کرݨ دے دوران اساں کوں اصلی لڳ ویندی اور او بڑی زور دی لڳدی اور ݙو ݙو ترے ترے ݙیہاڑے درد رہ ویندا ہا، ریئل۔ اچھا۔ اچھا، اے ݙسیسو میر اسلم حیات صاحب، کہ سرائیکی دی اگر اساں ڳالھ کریں تاں کتنی ہک ٹیلی فلمیں جنہیں تساں کم کیتا ہے؟ لڳ بھڳ کوئی 30، 35 ہن۔ جنہیں چ ایز اے آرٹسٹ کم کیتا ہے؟ جی ہاں، کجھ میں اپݨی ڈائریکشن دے وچ بݨائے، تے باقی دے وچ میں، یعنی میں تقریباً سارے کریکٹر کیتے۔ میں اڄ تک اپݨے توں کوئی کریکٹر دی چھاپ کائنی لوائی۔ میرے کوں اگر ولن دا ملے تاں میں کیتے، ہیرو دا ملے تاں میں کیتے، سائیڈ ہیرو ملے کیتے، یعنی کامیڈی ملی ہے کیتی ہے، جیڑھا وی ملیا کریکٹر، میں کریکٹر توں کݙی نہ نہیں کیتی کہ یار میں نہیں کریندا۔ اچھا، ہک او فلم جیندے وچ تہاݙی ثقافت، تہاݙا کلچر اور تساں اپݨی ماں دے نال، اپݨی بھیݨ دے نال، اپݨی فیملی they نال، مطلب بلا جھجک اوں فلم کوں ݙیکھ سڳدے وے۔ ول ہک او فلم جیندے وچ ساݙے کلچر کوں بڑا عجیب جیہا کر کے پیش کیتا ڳیا، جیندے ساݙی تہذیب کوں بڑا عجیب جیہا کر کے پیش کیتا ڳیا۔ تساں انہاں ݙوہاں چیزاں کوں کیویں ݙیہدے وے؟ ݙیکھو، فلم جیڑھی بݨدی ہے، او چاہے او لاہور انڈسٹری ہووے، اردو میڈیا ہووے، سرائیکی میڈیا ہووے، پنجابی میڈیا ہووے، فلم ہر طریقے دیاں بݨدے ہن۔ اوندے وچ کامیڈی وی ہوندی ہے، اوندے وچ سسپنس وی ہوندے، اوندے وچ ایکشن we ہوندے، اوندے وچ لو سٹوری we ہوندی ہے، کجھ آرٹ فلماں وی ہوندیاں ہن۔ فلم ہر طرح دی ہے۔ باقی میں اے آکھساں کہ اساݙی کیونکہ بڑی جیڑھی سرائیکی دھرتی ہے، صوفیاء کرام دی دھرتی ہے۔ میں ایں ٹائم حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ دی دھرتی تے ٻیٹھاں۔ تساں اولیاء کرام دے شہر توں، ملتان توں، تاں اساکوں جیڑھا ہے، اے کرݨا چاہیدا ہے کہ اساں اپݨے جیڑھی ثقافت ہے، اونکوں جیڑھا نا شرمسار نہ تھیوݨ ݙیوں اور اپݨی ثقافت کوں گھن تے ٹروں، اپݨے کلچر وچ رہ تے کم کروں۔ باقی کوئی کیا کریندا ودے، اے انہاں the matter ہے۔ لیکن سر ݙیکھو نا، اوں توں بعد ساݙی انہاں ٹیلی فلماں دے ذریعے، ساݙے انہاں ڈرامے دے ذریعے ساݙی ثقافت تنقید دا نشان بݨی ہے۔ ساݙا جیڑھا ادب ہے، اونکوں لوکاں نے تنقید دا نشانہ بݨایا ہے کہ جیندے وچ ٻہوں ساریاں ایسیاں فلماں آئیاں۔ کیونکہ ݙیکھو، اے میری ڳالھ نہیں، اے معاشرے دی ڳالھ ہے، اے لوکاں دی ڳالھ ہے اور انہاں لوکاں دی ڳالھ ہے جیڑھے لوک کلچر اور ثقافت کوں سمجھدے ہن کہ ہک مطلب عجیب جیہا کریکٹر اساں لوکاں کوں ݙکھایا ہے، ہک عجیب جیہا اساں گھر دا ماحول لوکاں کوں ݙکھایا ہے، تاں یقیناً اے ساݙے جیڑھا اچھا کم کرݨ والے لوک ہن، انہاں لوکاں تے وی دھبا ہے۔ ہک منٹ تے کٹ کر ݙیو، میں تھوڑا پاݨی پی گھناں، میرے کوں نا گلا خشک تھیا ٻیٹھے۔ ٹھیک ہے، چلو۔ کوئی نہیں۔ اڄ والا انٹرویو یادگار ہوسی۔ ترے دفعہ تاں کروا چکی۔ جی سر۔ سوال ہو گیا جواب۔ ہاں۔ جی۔ اچھا، ایویں ہے، ݙیکھو، اے ڳالھ تہاݙی کافی حد تک درست ہے کہ اساݙی جیڑھے ویورز ہن، او مایوس نہ تھیون۔ اساکوں ضرورت ہے اچھیاں فلماں بݨاوݨ دی، ہسٹوریکل فلماں بݨاوݨ دی۔ اسکوپ ٻہوں ہے اساݙے کنے، اساݙے کنے یقین کرو اتنا اسکوپ ہے نا کہ اساں ہیں ٹائم تک، اساݙی بدقسمتی ہے، میں اپݨی بدقسمتی ڳݨساں کہ اڄ ترکی دے وچ انہاں the hero آ ارطغرل غازی، ارطغرل غازی تے فلم ڈرامہ پوری سیریز بݨ ڳئی ہے، کتنے سیزن بݨ چکے نے، اساں آپ ݙیہدے پئے سے، بہت اچھا کم ہے۔ تے اساݙا وی ہک احمد خان کھرل ہا، اساں تاں انہاں توں کوئی کم کائنی کیتا۔ احمد خان کھرل ہے، زئی ہے، دیگر سارے ٻہوں سارے مطلب ایسے ہیروز ہن۔ اگر اساں مطلب ڳالھ کریں اے جتوئی والی سائیڈ تے، تاں جتوئی دے وچوں کافی سارے مطلب ساݙی سرائیکی دھرتی ساݙے ہیروز دے نال بالکل پر ہے۔ اچھا، ول اتھائیں میں ہک سوال نال ایڈ کریساں کہ او ساݙے ہیروز جیڑھے ساݙے جینوئن ہیروز ہن، او ساݙے نصاب وچ کائنی۔ جی ہاں، ایویں ہے، بس اے کوئی جیڑھا نا بدقسمتی نال سرائیکی وسیب دا استحصال کیتا ڳئے۔ اور جیویں کہ اساکوں صوبہ کائنی ملیا، تاں ایویں اساݙے بقیہ ہیروز وی جیڑھے نا، انہاں کوں وی بس ایویں بھلا ݙتا ڳئے۔ اور موجودہ جیڑھا دور ہے، ایندے وچ پسماندگی دا اے عالم ہے کہ مزدور کوں مزدوری پوری نہیں ملدی پئی، او اوندے بچے کیویں پلدے پئے ہن، اللہ ہی ڄاݨدے۔ تے باقی فن حوالے نال میں ڳالھ کراں، فنی حوالے نال، تاں او میں ایہو آکھساں کہ ݙیکھو، اساݙے جتنے وی دوست ہیں شعبے چ کھڑن سے، انہاں ساریاں کوں بالجملہ ایک کوشش کرݨی چاہیدی ہے، اچھے پروجیکٹ ݙیون۔ اور اساݙی سرائیکی انڈسٹری ہک واری ول جیڑھی ہے نا، او بام عروج تے آوے۔ ضرورت ہیں چیز دی ہے کہ امید ہے کہ بام عروج تے آسی۔ نا امیدی تاں گناہ ہے۔ میں تاں کݙی نا امید کائنمی۔ میں الحمدللہ اللہ کوں ݙر تے آہدا پیاں کہ ٹھیک ہے، اساݙا وقت ڈھیر سارا ضائع تھی ڳئے۔ اساں اوندے وچ میں آپ کوں کئی ویلے مجرم وی سمجھداں کہ یار، اساں کجھ حالات دی چکی چ پھس ڳئے سے، اساݙے کنے وسائل کائنا ہن، اساݙے کنے جیڑھا نا بدقسمتی نال اگر کوئی پروڈیوسر آیا وی ہے نا، تاں او پروڈیوسر نہیں بݨ تے آئے، او عیاش بݨ تے آئے، جیندی وجہ کوں ساݙی سرائیکی انڈسٹری تباہ تھئی ہے۔ اساݙے کنے لوک ہن عیاشی دی غرض نال جو یار ونڄوں، کیا ہݨ اساں ایݙے اوݙے خرچہ کروں، بس فلم بݨا گھنوں ٻیا کیا، اوندے وچ سارے معاملات تھی ویسن۔ تے غلط لوک جیڑھے انٹر تھین۔ نہیں، ہک طرفوں تاں ساݙا جیڑھا پروڈیوسر آیا او ایں نظریے دے نال آیا، ݙوجھے طرفوں اگر جے کوئی اچھا پروڈیوسر آیا تاں ساݙے اپݨے لوک وی اوکوں نوچ کے کھا ڳئے، تاکہ اوکوں اڳلی فلم جوڳا چھوڑا ہی نہیں۔ جی ہاں، اے سوال تہاݙا بالکل ٹھیک ہے، اور میں کافی حد تک ایندے تے ریسرچ we کیتی ہے، ایویں ہے۔ لیکن اساکوں سب توں زیادہ نقصان جیڑھا تھئے، او تھئے